अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। इंशाअल्लाह इस वीडियो में दुआए निस्फ शाबान सीखेंगे। शुरू करते हैं। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़ल तौली वल इनआम لا إله إلا أنت ظهير اللاجئين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي وإقتار رزقي، وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات، فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم، ويبرم أن تكشف عنا من البلاء والبلوى ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم، إنك أنت الأعز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم، والحمد لله رب العالमीन। इस वीडियो में इतना ही। अल्लाह हाफिज।